مرحبا بكم في هذه الحصه. اذا في الحصه ان شاء الله غنشوفوا واحد الريزولتا في الدرس ديال لا كونتينيتي سور ان انترفال. دونك غنشوفوا واحد الريزولتا ديال لا كومبوزي، بالضبط ديال لا كومبوزي دو فونكسيون كونتينيو. الوغ donc la continuité sur un intervalle شنو هو الريزولتا هذا؟ الوغ كتقول لنا si f positif sur i واحد fonction positive sur i et f continue sur i, jugez les conditions. Juger les conditions. Si f continue sur i, si f positif sur i et f continue sur i, alors racine de f est continue sur i. Elle est la première proposition, la première propriété. Elle est propriété. Propriété comme résultat de la composée de la composée de deux fonctions continues. C'est-à-dire résultat. هذا le résultat وهذا اللي كنخدموا بهم حنا كيف ما قلت لكم سابقا. ما كنخدموش بالكومبوزي، غالبا ما كنخدموش بالكومبوزي ليسباسيونس اكس او ليسباسيونس مات كنخدموا بالكومبوزيت. الوغ هذا ريزولتا. الريزولتا الثاني هذا البروميير ريزولتا. الريزولتا الثاني شنو هو؟ si f continue sur i, alors cos de f et sinus de f sont continus sur i. N'avons des exemples. Alors voilà les deux propriétés. N'avons exemple. Exemple. Donc le premier exemple, montrer que la fonction x associée par exemple racine de x au carré plus 3x est continue sur r plus par exemple. هذه ماشي fonction usuelle. La fonction هذه ما عندناش fonction usuelle، ماشي fonction usuelle. دونك كيفاش غادي نديرو نجاوبو على المثال هذا؟ دونك غادي نطبقو هذا الريزولتا هذا. شنو غادي نديرو؟ غنطبقو هذا الريزولتا. دونك كاينين دو كونديسيون، خاص اولا داكشي اللي داخل يكون بوزيتيف ويكون كونتينيو سور اي. دونك الا كانوا عندنا هادي دو كونديسيون نقدروا نستنتجوا بان راسين دو اف كونتينيو. شنو هي راسين دو اف هنا؟ شنو هي اف؟ هو هادشي اللي داخل. On prend que la fonction f est similaire à f garde continue sur r+. On a la fonction x associée la racine et continue sur i. Continue sur r+. Sur r et en particulier sur r+. Et là je continue sur r parce qu'elle est une fonction usuelle, une fonction polynomiale. Toute fonction polynomiale est continue sur R. Et en particulier sur R+. Pour le process, elle est R+. Donc elle est une fonction polynomiale continue sur R et en particulier sur R+. الشرط الثاني شنو هو؟ الشرط ماشي واش كنقلبوهم. حنا سبقنا لا كونتينيتي سور اي عاد نشوفو اف بوزيتيف. هاد الفونكسيون واش بوزيتيف على R+. Et on a, donc هذا الشرط الأول، الشرط الثاني. Et on a, quel que soit x appartenant à R+, et on a quel que soit x appartenant à R+, هادشي اللي داخل راسين بوزيتيف. هادشي ما فيه ما يتبين، حيت x positif ou x au carré positif, donc ceci va être positif. Et on a quel que soit le chiffre positif, alors la fonction x associée de racine de la fonction x au carré plus 3x est continue, elle est f, et continue sur r+. Voilà la correction du premier exemple. Donc il a bien un bino racine d'une fonction continue sur R+,
خاصنا نتاكدوا من دو كونديسيون. اول كونديسيون خصو يكون داكشي اللي داخل غاسي خصو يكون بوزيتيف. ثاني كونديسيون خصو يكون اف لا فونكسيون داكشي اللي داخل غاسي خصو يكون كونتينيو. دونك الا كانوا عندنا لي دو كونديسيون كيستنتجوا راسين دو اف اي كونتينيو سور اي. Et continue sur I. Maintenant, le deuxième exemple. Deuxième exemple, montrer que la fonction g par exemple, x associé cos x au carré moins 1 et continue sur R. Et continue sur R. Là, exemple d'une fonction. Et d'abord, واحد الملاحظة بعدا هاد لي فونكسيون هادو كلهم إلا لاحظتو هاد لا فونكسيون ولا هاد لا فونكسيون فاش غتبغي تحسب الليميت راه بحال غير فقط غتعوض يعني الليميت هي ليماج من هاد لا فونكسيون هادي ولا هاد لا فونكسيون راه الليميت هي ليماج سكيفي لا فونكسيون راها كونتينيو فاش تكون الليميت دائما هي ليماج يعني كونتينيو اون تو بوان بطبيعة الحال دونك montrons que la fonction continue sur A. شنو غادي نديرو؟ نشوفوا هنا فقط فيها شرط واحد بالنسبه للكوس بالنسبه للسينوس فقط شرط واحد خصها تكون اف كونتينيو يعني شنو غادي نقولوا قلنا هادو راهم ريزولطا ديال الكومبوزي هادو راهم ريزولطا ديال الكومبوزي حيت هنا ملي كتقول غاسين دو اف راك كتكومبوزي دو فونكسيون كتكومبوزي اف مع لا غاسين وفاش تقول كوس دو اف راك كتكومبوزي دو فونكسيون اف مع الكوس دو اكس طبيعي مع فونكسيون كوس ونفس الشيء بالنسبه للسينوس. Alors, montrons que G continue sur R+, on a x associé, ce qui est le cos, x associé x au carré moins 1, et continue, la fonction, et continue sur R. Et continue sur R, alors, il est quand la fonction de le cos continue sur R, alors, f, il est de le cos, il est de la fonction de le cos de x au carré moins 1, ça va être et continue sur R تاني. غادي بطبيعة الحال نشوفو من بعد لي زيكزيرسيس في هاد الكونتينيتي سور لي انترفال غنشوفو جميع الانواع فاش يكون كومبوزي فاش تكون لي زوبيراسيون فاش يكون في فونكسيون ايزويال الوغ غادي ناخدو تمارين بطبيعة الحال في هادشي هذا. دونك هنا لا بروبريتي كتقول لنا الا كانت f continue sur i alors cos de f continue sur i. دونك هنا عندنا لا فونكسيون اللي داخل الكوس continue sur r et fonction polynomiale. Donc, je vais dire le ça va continuer sur A. Voilà, donc on a terminé la séance. Merci de votre attention. Inch'Allah, marajaya, باش نكملوا الدرس.